واجہانی قصہ باندا گوش دارن، انشپی گوش ندارن۔ گزارش ہمشن بجن، بالاخرہ جنین چون۔ سلامت بات۔ اے واجہ ہمے قصہ۔ گوش من ہمے پیما نالتی دربار خدا و پریات کت و انچو رپت دیما۔ دربارگہ جلالت ای عذر پذیر، دریاب مرا کہ می‌رسم زار و حقیر۔ از تو همه بخشش است و از من تقصیر۔ من هیچ نیم، من هیچ نیم، همه تویی دستم گیر۔ ہمے پیما واجہ ہمشی نالتی یا رب، یا رب گوشت و اسپری پہ سرا کشت و بیت و ہمے پیما سنگی چو مثل باران، چو مثل ہور پیما بہ سرا آئی رتکنت۔ بہ چابکی و بہ استادی سنگاں چہ وت گوازینتنتی، گاہی بہ سینہ، گاہی بہ زانو، گاہی پہ کونڈ، بالاخرہ راہ رپت۔ تا 3 ساعت چہ روچا گوست، داں وقت عصر در اے ہوراں بلاہ چو سنگ، ہور سنگ من گوارگا ای سرا۔ ہو۔ سنگ من گوارگا، بلے راہ رپت۔ ساعت بہ ساعت سنگ رچگ گیشتر بیان بیت۔ گوں 100,000 محنت و مشقت و ہر پیما ہست ات، دل توکا اللہ نام یاد کنان کت و پریات کنان کو خدای دربارا و ہمے پیما واجہ گاہی بہ سینہ، گاہی بہ کونڈ، گاہی سینہ خیز، گاہی کش، گاہی راست بیت و بہ چابکی و چالاکی و استادی ہنچو رپت دیما۔ ہرچی دیمتر ءَ سنگان گوارگ گوشی گیشتر و گیشتر بیان بیت۔ گوں 100,000 رنج و مشقت وتارا بہ 100 قدمی ءَ کلہ رسینتی۔ سنگ گوارگ کموکے کمتر بیت، لیکن امیر ارسلان ءَ چم چہ آ زنگیا چست نکو تا اے کہ بہ 50 قدمیا کلہ رسے۔ سنگ گوارگ آرام گپت۔ آرام گپت۔ امیر ارسلان بہ چالاکی اسپر بہ مورہ پشتا چہ اوشی دور داتگا دست بہ کمانا برت، تیری بہ چلہ آئی ایر کت و زانوی بہ زمینا جت و کمانی گوش تا گوش کشت و دوش تا دوش اوشی کشتی۔ یہ تیرے اوشی واجہ ویلی کت۔ اوشی او تیر بہ کمانا گوش تا گوش، دوش تا دوش کشتی، سر پر، ببخشی، سپر عقاب دو زاگ کمان، به هم جمع گشتند در یک زمان. نهادند سر بر سر دوش هم، ندانم چه گفتند در گوش هم. شی میان وسطہ دو پستان زنگیگا بہ مد نظر آئیا گپتگا، بہ صدق و صفای خدا یاد کت و شستی گپت و تیراں ورش کنان و تا پیچ گوران و بہ سینہ آ حرامزادگ لگت، چہ پشتا بدر رفت۔ نعرہ اوشی ہنچیں کشتی کہ چہ برزا پاد بند قلعہ اوشی بہ زمینا کپت۔ انگار کہ قیامت برپا بیتہ۔ آوازاں رعد و برق و صاعقہ چست بیتاں۔ گواتاں ہر پیمیں گوات توپانے چست بیت۔ گوات ماں کشگا لگے کہ دنیا کلاً تہار بیت۔ امیر ارسلان ساعتے سر بہ زانو ایر کو کہ خاک پہ چماں مرو۔ ہمے کہ ہوا آرام گپت، چہ جاگہ پاد ات، سجدہ شکری بجارت، دیمی پہ نیازا بہ خاک مالت و بہ طرف قلعہ روان بیت۔ چہ تختہ پل یا چہ یا تختہ پولی ہستہ، ہمے پولا چہ کہ گوست، پشت دروازگ رپت، دستی بہ در ایر کو، دروازگ پچ بیت۔ نظری کت، نظری کت گوشی دلے زیدی چون دل کافران، شب عاشقان تیره و تاریک۔ انچو تہار ءَ گوشی ہمے پولا کہ رد بیت، تہار ءَ چم پہ چما کار نہ کو، کمے دری کہ تو پچ کو ہمے گنبد ءَ، رب گنبد ءِ توکا، تہار ءَ چم پہ چما کار نہ کو گوشی۔ رب بسم اللہ گوشی گوشت، قدمی محمود ءَ دروازگ ءَ ایر کت۔ چند قدم گوشی رفت، دیتی من چو راست ناگہاں، ناگہان آئی پاد یک جاگہ بدر رفت، چوشکن سرازیری یے، سرازیری بہ میان ءَ چوشکن چاتی توکا کپت۔ چاہیا کپت، ہمے قدر پہمتی چہ جاگہیا پرت بو۔ ما چو جاگہ مثلاً چاتی کہ چو پرت بی، جاگہ برزیں جاگہ چوشکن پرت بی، سٹت واجہ پر لکشت کپت۔ کہ جاگہ چی پرت بوت و کپت۔ وقت چہ ہوشا رپت، بیہوش بی۔ وقتی بہ ہوشا اتک، دیتی حرارت روچیگا آ آسن و خنجر و آ اسپر و آ جان بندیں وتی من ہما چی ہستن پہ تیر واسا جانان بندن، آ تمام او چو روچ کہ لگی گرم بیاں، آسن ہم بدن بستگاں، او زہم و اسپر ہم بدن، بدن سر ایرا۔ شانی گرمی کہ جت شی بدن لگے، او چہ گرمی ہمشانی گا واجہ گوشی ناگہان چہ گرمی ءَ چہ جا وقتی پہ ہوشا آتک، دیتی حرارت روچے آسنان لگگ ءَ اوں، وتا من در بیابان یک بیابانے دیتی کہ داں چم کار کنتیں کہ گیابانے، بغیر چہ جز ریک روان و خار مغلان چیزے دگہ نیہ واجہ۔ خشکیں خار و کنٹگ ہستن، خار کنٹگی گیابان ریکان توکا درکاین۔ انچیں کنٹگاں، کنٹکوئیں درچکیں و ہمے ریکیں گیابانیں، ہرچے چم کار کن گیابان و ہمے کنٹگوئیں درچکیں ہمے ریک توکا رستگاں۔ کہ داں چم آئی ءَ کار کن کہ بیابان من نظر ءَ پیداگیں۔ بغیر چہ ریک روان و خار مغلان، خار کنٹگوئیں وتی منا درچکے کنٹاں کنٹگیں، دگہ ہچ چیز چم نظر آئیگا نیاتک۔ اثرے ہم چہ قلعہ ءَ و دلیزے کہ پولے ندیتی۔ گوں وتی گوشت، اے دل غافل، من دا آ تہاری توکا انگار گوشاں پہ چاتی توکا کپتوں۔ ادا دگہ کجا ہستیں؟ قلعہ کجا شو؟ قلعہ دگہ کجیں؟ خب۔ دلی واجہ پہ کرم خدا بست۔ بہ وتی نظر کت، دیتی عیبے ہچ جا وتی بدنا ندیتی، بدنی چارت کہ آ دست پادے چیزے ٹپ ٹور نبیتا، بدنی سالمیں۔ لگت بدنا چارگا و دیتی بدن ہم جای آئی درد ہم نکن و بدنی ہم جای ٹپ ٹور ہم نہ۔ تعجبی کت، حیران بیت کہ اے حرارت روچے گرما ہنچو با، یعنی آئی سرا و یا آسنا کہ آئی جانا بستگاں، ہنچو گرمے کتا کہ ذرہ ہم ہید آئی آرام نگرہ، ہید مہ ہید پرسا، ہید ہور پیما گوش رچگاں چہ آئی بدنا۔ چہ شدت تنگی ءَ زبان آئی نکا گوشی خشک بیت۔ گوں وتی گوا برو شاید یا آپ آبادی بگندوں، در اے مکان گرمے نندگ ہم لزوم نہ۔ بعد یک طرفے بیابان کہ آئی دلا شر اتک، آئی پکرا راہ کپت۔ لیکن چہ گرما و تنگی نزدیک بیت کہ ہلاک بی بی، بمیری۔ و ہیدی گوشی چار طرفا جانگ چو مثل ہور پیما سرازیر بیت، رچگا لگے۔ ہرچی گیشتر رپت، حرارت روچے گیشتر بیت، بطورے کہ دگہ تحملی نیست۔ شی بیابانی که باد از غایت سهم، نبود آرامش آنجا یک دم از وهم. به شب در تیرگی ظلمت ستانی، به روز از آتش دوزخ نشانی. نگویم دوزخ روی زمین بود، که دوزخ پیش از خلد برین بود. زمین از تاب آتش تیره تر بود، جهان را داغی از وی در جگر بود. اگر مرگی زدی بر خاک منگار، شدی منقارش از آتش چو گلنار. کسی از سوز دل گرم گردم کشودی، نفس چون می‌زدی، می‌خواست دودی۔ ہمے اصلاً چہ تنا، چہ گرمے بے تاب بیت، ناچار ماں بیابان تو قدمی جت، ہیدی چہ چار طرفا روان رتک، لیکن بہ کرس روچ سر بہ نزدیک مغرب کشت رسید۔ سر شپ بہ سر دست کت، کمکے اندک، کمکے گوات خنکیں سارتیں آئی ءَ لگت و روچے گرمی آئی بدن ءَ چہ برطرف بیت۔ کمکے بہ حال ات، بہ زمین ءَ نشت، ساعتے رفت خستگی کتی۔ گوں وتی گوشت، شپ ہستیں، ہوا سارتیں، نندگ لزوم نئیں، باید بروں۔ بروں کہ ادا نندگ الکی، منی وقت الکی رو۔ چہ جاگہ پاد ات۔ تنیگ و شدیگ، خستہ و کوپتہ، راہ رپت و گریتی، نالتی دربار خدا و گوشتی، گوں خدا راز نیاز کو، گوشتی، در این بیابان ز ناتوانی، صبا پیامی ببر ز مہربانی۔ نہ ہم زبانی کہ یک زمانی، ببر ز مجنون بہ سوی لیلی۔ ز پا پتادم چنان کہ دانی، بہ او بگویم گمی کہ دارم۔ نگفتی بی وفا یارا، کہ دل داری کنی مارا۔ الا گر دست می‌گیری بیا کز سرگذشت آبم۔ بیابان است و بی برگی، بیا ای باد نوروزی۔ شب تار است و تاریکی، بیا ای کرس مہتابم۔ گریتی و نالتی، ہنچو رپت داں صبح بہ سر دست در اتک۔ آ روچ ہم داں شام تنیگ و شدیگ من بیابانا در حرارت روچیگا قدمی جا۔ القصہ مدت چار شپ و وجہ چار روچ در آ گیابانا بے آپ و کاہیں قدمی جت۔ روچ چارم چہ برابرا آئی دیمگا کوہے ظاہر بیت، نمایان بیت۔ بہ طرف کوہ روان، بہ طرف کوہ روگا لگت تا وقت ظہر۔ بہ پای کوہ رسیت، نظری کت، در کمر کوہ چند درچک و چشمہ آپی دیتی۔ خدای شکر کت و شتاب زدہ چہ کوہا برزا رپت، وتارا بہ کر چشمہ رسینت۔ چند دست پر کپ دست آپ نوشت، بہ صورت کمکے جتی، دست دیمی وتی ششتاں۔ چہ میوہاں آ درچکاں جنگلی وارتی، کمکے رفت خستگی کتی۔ کمکے نشت، رفت خستگی کتی، اے دیم آ دیم چارتی، نظری کو، در نزدیک چشمہ یا دہنہ گارے دیتی۔ دہنہ گارے دیتی۔ چہ جاگہ پاد ات، بہ طرف گار رپت۔ پیرمردے مسنیں سنیں، مزن سنیں، اسپے ریش و اسپے میدیں دیتی کہ بہ سر سجادہ مصلی نشتہ، نور اللہ چہ جبینا چہ آئی صورتا ظاہریں۔ عبادت خدای کنگیں۔ راستی اندر ورع بود اویس قرن، بلکہ اویس قرن نیز نبودش قرین۔ صبح 100 دانہ اش منطقہ آسمان، خرقہ 100 پارہ اش مقنعہ حور عین۔ تا واجہ پیر روشن ضمیری کہ دیت، صبری کت تا چہ نمازا پارگ بیت، امیر ارسلانا سلام کت۔ پیر زاہدا علیکے گپت، لبخندے جتی و گوشتی، جوان، وش اتکئے، تو کئے، چہ کجا مایگئے، در اے مکان چے مکنگئے؟ امیر ارسلان ءَ بہ کمال و ادب گوشت، پدر، من گریبی اوں، راہ وتی گار کتہ، سرگردان در اے بیابان قدم من جنگوں۔ چار شپ روچ ہستیں، مردموں ندیتہ، قوتاں چہ گلو ءَ منیگا سرازیر نبیتہ۔ نہ بیتہ۔ پیر ءَ گوشت، کجا راہ ءَ چہ پیداگ ئے؟ امیر ارسلان ءَ آ راہے کہ اتکگ ءَ بیتگ ءَ نشان دات۔ پیر ءَ گوشت، السلام علیکم۔ اے امیر ارسلان بن ملک شاہ رومی، خوش آمدی۔ قدم تئی در اے سرزمین ءَ مبارک بات۔ آہ چہ دل ءَ امیر ارسلان ءَ در ات، گوں وت گوشت، سبحان اللہ، اے آرزو ءَ من پہ دل ببروں، پہ دل ءَ منی منتگ کہ جاہے ہستے من بروں، مردم آ دیار ءَ منی نام ءَ بلد مہ باں۔ اے پیرمرد درمیان اے کوہ منا چہ کجا پجا کاری؟ پیرمرد ءَ گوشت، جوان، سخت مگر۔ پیرمرد ءَ گوشت، جوان سخت بہ فکر توکا پرو رپتگ۔ امیر ارسلان ءَ گوشت، پدر ارسلان کئیں؟ بندہ آئی ءَ اصلاً پجا نیارم۔ پیرمرد ءَ لبخندے جت، گوشتی، جوان حق ہستیں، از بس کہ دشمن ہستیں و آزار کشتہ، حق گوں تو ایں۔ اگر نام ءَ وتیگا بہ کسے نوشے، لیکن منا بہ کاران دنیای کارے نیستیں و ساحرے جادوگرے ہم نہ اوں۔ گوں تو ہم دشمنی نیستیں۔ چون تو گوشت چہ اے راہ ءَ اتکگوں، بہ فراست ترا من پجارت کہ امیر ارسلان رومی ءِ برہم زنندہ دستگاہ قلعہ سنگباران ہستے تو۔ زیر چی برہم جنوک قلعہ سنگباران تو ئے، چونکہ حضرت سلیمان ءَ نشانی کہ داتگاں، ہما نشانیاں تو انجام دئیگ ئے۔ زیر چہ حضرت سلیمان پیغمبر طلسم بہ نام تو بستہ۔ نشانیانی کہ حضرت سلیمان ءَ ترا تئی واسطہ داتگاں و اے ہبراں پیرمرد ءَ بہ دل امیر ارسلان ءَ اثر کت، زانتی کہ بے غرض نگوشی۔ گوشت، اے پدر مہربان، راست گوشے، من امیر ارسلانم۔ چہ عقب پشتا زہم زمرد نگار بہ کلا اتکگوں۔ آیا تونے منا راہنمائی و امداد کنے؟ پیر ءَ گوشت، جوان، چون صداقت ءَ بہ من گوشتہ، امیدواروں بہ یاری خدای عالم و بہ راہنمائی من اے دستگاہ ءَ بہ ہم بجنے، لیکن تا سئے روچ مہمان منی تو ہستے۔ تا سئے روچ منی مہمان تو، مہمان ببے، مہمان ہستے و سئے روچ نزد من بمان، بعد چہ سئے روچ اگہ بخت یاری بکن، ترا راہنمائی کنوں۔ امیر ارسلان دعا کت، پیرمرد ءَ دست ماں زیر سجادہ کت، یک دانہ نان جوے ڈنے آرت، برابر امیر ارسلان ایر کت۔ امیر ارسلان ءَ بہ رغبت تمام نان جو وارتی۔ پیر ءَ گوشت، پادا در گوشہ ءَ کر ءَ ہمے گارگ ءَ بوپس، چند روچ ہستیں کہ تو نوپتگے۔ امیر ارسلان ہم در گوشہ گار رپت، واجہ دستی وتی سرچیرا کت و بہ استراحت ءَ وپت۔ پیرمرد ہم بہ عبادت ءَ مشغول بیت۔ تا روچے دگہ کہ روچ جان تاب در اتک، عالمی چہ وتی نورا جمالین ءَ روشن کت۔ امیر ارسلان چہ وابا پاد اتک و کنار چشمہ کرا رپت، دست و صورتی وتی شست، شستشو کتاں، بہ درون گار رپت۔ پیری سلام کو و بہ دو زانو ادب در کنار سجادہ نشت۔ چند ساعتے کہ چہ روچا گوستگ ءَ بالا رپتگ ءَ، امیر ارسلان ءَ دیت بیابان، آ جنگل ءَ گیابان چہ سوار ءَ چہ بازیں مردماں سواری ءَ چہ سیاہ بوت۔ جمعیت بازیں بہ طرف کوہ من پیداک تاں۔ تعجبی کو، ناگہان دیتی جمعے چہ بزرگاں و امیراں سوارہ بہ در گار رستاں، پیادہ بیتاں، بہ کمال ادب داخل گار بیتاں۔ شخصے کہ عمامہ وزارت بہ سر و قلمدان مرسین کہ پیش کمر آئی ہستہ، آنی دیما آنی اتک، لیکن تماما لباس سیاہ پوشتگا، چو مثل برگ درچک در برابر پیرمرد بہ زمین رتکاں۔ در برابر سجدہ کت، با ادب تمام اوشتاتاں، صبر کت۔ تا پیرمرد چہ نمازی وتی ہلاس کو، پارگ بی، جست کو، جماعت چے بیتا، چہ خبر ہستنگ، چہ مطلب شما رہا؟ آ شخصا عرض کو، قربان بہ ما، پادشاہ اے شہر سئے روچ ہستیں کہ مرتہ، بنا بر وصیت آئیے گوں وزیران و امیران و رجال دولت، و آئیے بہ خدمت تو ما اتکگیں کہ ہر کسا صلاح بزانئے بہ تختی بنندینے و تمام ما چہ جان و دل آئی اطاعتا کنیں، آئی فرمانبردار بئیں۔ پیرمرد زاہد ساعتے فکری کو، بعد چہ آئی دیمی پہ وزیرا کت و گوشتی، شما ہنی بروے، باندا صبح تاج و لباس پادشاہ و دستگاہ سلطانیاں بہ در یا صندوق ہمے گارا حاضر کنیں تا من پادشاہ شمئیگا معین بکنم۔ وزیراں و امیراں تعظیم کت، چہ در گارا ڈنا رپتاں، سوار مرکب بیتاں، اسپاں پشت وتی کار و زندگی رپتاں۔ پشت کار و زندگی رپتاں واجہاں۔ نی پیر زاہد گوں امیر ارسلان گوشت، گوشتی جوان، آ وزیر و امیران کہ دیتاں؟ گوشتی بلے دیتاں تو۔ گوشتی جوان، پادشاہ اے طلسم مرتہ و اے چہ بخت بلند اتئیگیں کہ کاراں بہ تو آسان بیتگاں۔ ہنی اگہ دست بیعت بہ من بدئے، قول بدئے، شرط بکنئے، آ چے کہ بہ تو بگوشوں، گوش دارئے، سرمیدے چہ ہبرا منیگا سرپیچی مکنئے۔ بہ تو دستور عمل دیوں، راہنمائی کنوں۔ ارسلان ہم گوشت، پدر شرط کنوں کہ ہرچے بہ من بگوشئے، یک ہبرے اے دیم آ دیم نکنوں۔ سرمیدے ہم تجاوز نکنوں آئی توکا۔ پیر مردا گوشت، قسم بور۔ امیر ارسلانا قسم وارت۔ گوشتی، دشمنی بہ جلال خدام کتا، آ چے بگوشے ہما کنوں۔ بہ ہم دست دات، قسم وارت۔ ہمے کہ پیر زاہد خاطر جم بی، گوشتی، باندا ترا پادشاہ اے شہر من کنوں۔ باید قبول بکنئے، تاج بہ سرا تیگا کلوں، ہمراہ اے مردم بہ شہر بروئے۔ یک راست بروئے در بارگاہ بہ تخت بنندے، تخت سرا پادشاہی بنندے۔ سپارش منی بہ تو اے ہستیں کہ تا توانے گوں اے قوما ہنچو گوں مہربانی و گرمی رفتار کنے کہ تمامی عاشق تئی رفتار ببنتیں۔ عدالت و ارث آبا و اجداد تئی پیشہ بکن۔ داں عصرا من بارگاہ بنند۔ وزیران، امیران گوشنتیں، پادا کہ بہ حرما رویں۔ جوان زنہار، الف زنہار، جوان پرہیز کنے، بازاں پرہیز کنے، مبادا بہ ہبر آہانی گوش بکنے۔ ہرچے بہ تو گوشوں، ہما بکن۔ او، چہ جاگہ حرکت مکن۔ شام ہم وتی در بارگاہ بور و در بالای ہما تخت بوپس۔ صبح ہم چہ جاگہ پادا داں سئے روچا، سئے روچ و سئے شپ ہمودا بنند، بارگاہ تخت سرا بنند۔ ڈنا مرو۔ روچ سیوم کلید خزانہ چہ وزیرا بگر، بلوٹ۔ بلوٹ پیش تو کئیتیں چہ جاگہ ءَ پاد کئے وت گوں خازن ءَ تنہا بہ خزانہ ءَ برو۔ ہرچے وزیر اصرار بکن کہ ہمراہ تو من کاؤں، قبول مکن۔ قبول مکن۔ خزانہ ءَ بیا، خزانہ ءَ قبول مکن، گوں خازن برو تا در خزانہ۔ در کہ تو پچ کو، وت تنہائی داخل ببئے۔ ہرچہ خازن بگوشی گوں تو بیاؤں، قبول مکن۔ مبادا بہ تندی و تندی بکنے و ناراحتی بکنے، گوں ترش روئی نباید اے کارا بکنے۔ او با خوش اخلاقی کسی ہبر کنے۔ ہمے کہ داخل خزانہ بیتے، درا بہ روی وت ببند۔ دولت 10 سر پادشاہان در آ خزانہ ہستیں۔ جواہرہان نفیس، قیمتی، گوہرائے قیمتی کہ ہر کسا ندیتگاں، وسائل سلطنت ہرچے تو بلوٹے موجود اودا استیں۔ زنہار در آ مالا طمع مکن۔ بہ طرف یکے چہ آں دست دراجی مکن۔ برو در صدر خزانہ، وسط خزانہ، کرسی طلاہیں ایریں۔ در برزا کرسی جعبہ، ڈبی پیٹی ہمودا طلاہیں ہما کرسی سرا ایریں۔ کلیدے ہم بہ در جعبہ جتہ۔ ہما پیٹیوک کہ صندلی سرا ایریں، ہما جعبہ دپا کلیدے ہم جتہ، کلید ہم طلاہیں۔ در جعبہ پچ کن۔ خنجر زمرد نگار، کہ لنگے ہما زہم زمرد نگار تئی ہستیں، در میان جعبہ ایں۔ خنجرا بزیر، بر کمرا وتی بجن۔ ہما طور کہ بہ مال و وسائل خزانہ اعتنائی نہ کتگئے، یک راست ڈنا بیا۔ اگر پتت ملک شاہ رومی دیت، بہ تو گوشتی پرچے اے خنجر تو زرتہ؟ بہ گفتگو بہ ہما خنجر، بے گفتگو نی، بے ہبر، گوں ہما خنجر بجنی بہ سینہ ءَ و آئیا بکش۔ چہ خزانہ کہ ڈنا اتکئے، بہ بارگاہ کہ رپتے، داں عصرا بارگاہ بنند۔ عصرا پادا برو در عمارتا، حرما، جنیناں حرم بلوٹ۔ تماماں بہ خدمتا تئی کایاں، دختر پادشاہ سابقا ہم بلوٹ۔ آئی کہ ات، ببر در عمارت خوابگاہ آ پادشاہ و با آئیا بہ عیش نوش مشغول ببے، مبادا پری بتہ عاشق آئی حسن جمال ببے۔ اگر خنجر چہ تو لوٹتی مدے، بہ محض اے کہ خنجری دیت، چہ تو جست کو خنجر، پرچے خنجر زرتہ؟ یا بیا چہ تو کہ خواہش کنوں بدے خنجرا تماشا کنوں۔ امانی مدے، چما چہ حسن و جمال آئی بپوش۔ گوں ہما خنجرا بجنی وسط سینہ ءَ۔ وقتے کہ دختر کہ تو کشت، دگہ اودا وتارا مدار، حیران مبے۔ ہما عمارت و کساں دختر مبے، پشت سرا وتیگا بچار، یک درے ہستیں۔ آ درا پچ کن، بیا ڈنا۔ ڈنا کہ اتکے، چہ درا کہ ڈنا اتکے، یک صحرائے بہ چما تیگا ظاہر بی۔ کمکے کہ روئے کنار دریائے رسے۔ درختے ماں کرا ہمے دریائے ہستیں۔ برزا آ درچک ءَ یک مرگے بہ تنہ ءَ یک ژند پیلے ہما درچک سرا وپتہ۔ ہما درچک سرا وپتہ۔ خالے اسپیتیں بہ سینہ آ مرگے ہستیں۔ بعد ہما طور کہ در واب ہستیں، تیرے بہ خالہ اسپیتیں آ مرگے بجن۔ اگر آ مرگ آگاہ بیت و ترئے دیت، تمام زحمتاں تئیگاں بہدر رواں۔ اگر بتچی داں قیامت در ہمے طلسم توکا تو مانے۔ اگر آ خال اسپیتیں گوں تیرا جتے، دگہ کارے ترا نیستیں، دستگاہ طلسم تو بہم جتہ۔ و زہم زمرد نگار گوں تمام اموال کلہ سنگ باران مال تویں۔ بہ مقصد وتی رسے۔ جوان، زنہار تا خنجر بہ دست نیارتہ، گوں مردما مہربانی بکن و جلب قلوب آہانی ببئے۔ ہمے کہ خنجر بہ دست آرت، آ وقت ہر کسا ترا چہ زیرگا خنجر من کو امانی مدے، حتی اگر پرک لکا دکتر پترشاہ یا تی پت ملک شاہ رومی بی، امیر ارسلان دست پیر زاہدی چکے۔ آ روچ، آ شپ پیر زاہدا، پیرمرد زاہدا بہ امیر ارسلان دستور عمل داتاں۔ داں وقتے کہ آفتاب جام تاب سر افق چہ مشرقا بہ ڈنئی کشت۔ واجہاں، من کہ سینو دقت بی۔ بارے من دی داروں چاروں چے بی۔ فعلاً باز من دیتا واجہاں۔ او 500 صفحہ باز سر نیت کہ خلاص ہیں کتا، کتاب نزدیک خلاص بیگیں۔ سلامت باتے واجہاں۔ او مارچوں کہ 39 دقتیں، 29 ہیں۔ او شعرا وانوں۔ دم صبح دم چون دمید آفتاب، تو گفتی که آتش برآمد ز آب۔ داں سر جنگا روچے پدا امیر ارسلان ءَ دیت ہما جماعت اتکاں، وزیر ءَ بکچہ لباس تاج پادشاہی در برابر پیر زاہد ایر کتاں۔ پیر زاہد ءَ گوشت، جماعت، اے جوان کہ در پہلو دست منی نشتہ ہستیں، پجی کارے کئیں؟ عرض کت، خیر۔ گوشتی، اے جوان پادشاہ، پادشاہ زادہ، اہل مملکت ہندوستان ہستیں۔ پدر داں پدر، پشت ماں داں پشت، پدر بہ پدر پادشاہ بیتگاں۔ بہ سبب اسباب جلای وطن بیتہ، گزارش آئی گذر بہ ادا کپتہ۔ چون رسم عدالت و روی پادشاہی چہ تماما شما بہتر زان۔ من اے جوانا شمئے پادشاہ کنوں۔ اگر قولا منی اطاعت کنے کہ پادشاہ شمئے اے جوان ہستیں، و اگر آئیا نلوٹے وت زانے۔ وزیر و امیران تعظیم کت، عرض کو، قربان ببات، اے جوان پادشاہ زادہ ہستیں، آثار بزرگی چہ دیما چی ظاہریں، آثار مزنی چہ ناصیہ چہ آئیا چی دیم صورتا چی معلومیں۔ و اگر تو غلام سیاہیں بر ما پرماندہ بکنے، ما بہ جان و دل اطاعت آئیگا کنیں۔ پیر مردا گوشت، شریں واجہ۔ او پیر مردا، اے جوانی بہ شما پادشاہی کنوں اے جوانا، بہ شرط اے کہ آ چہ بہ شما گوشی مطیع آئی و امر آئی ببے۔ ہر وقت من آئیا بگندوں شکایتے چہ شما مکنتیں۔ عرض کو، بہ چماں۔ بعد چہ آئیا بہ امیر ارسلان گوشت، جوان، ترا پادشاہ اے شہر کتہ، بہ شرط اے کہ عدالت پیشہ کنے و رعیت پرور و مہربانی ببے و آدگہ تو شتر زانے۔ وزیر و امیران ہم، وزیر و امیران گوں شر رفتار بکن، انچو کہ کسیا چہ تو شکایت مبیتیں۔ امیر ارسلان عرض کو، بہ چماں۔ واجہ پیر زاہدا بہ دستان وت تاجی بہ سر امیر ارسلان ایر کو۔ امیر ارسلان لباس پادشاہی پوشتاں۔ وزیر و امیران در برابر تعظیم کت۔ امیر ارسلان دست پیر زاہد چکت، چہ گارا ڈنا رفت۔ مرکبا ہم واجہ سوار بیت و سوار بہ مرکب بیت۔ چتر شاہی ہم بہ سر آئی داشت، بہ اتفاق وزیر و امیران روانہ بیتاں۔ کم کہ راہ کہ رپتاں، شہر نمودار بیت۔ اہل شہر چہ وضع شریف اکبر و اصغر تمام بہ استقبال آتکاں۔ امیر ارسلان گوں تمام آیاں واجہ گوں اکرام و عزت داخل شہر بوت۔ سلامت باتیں واجہاں، 33 دقت۔ اللہ مہرے۔